معاملہ کم دگہ وڑا۔ من نزاناں منی آواز چی حساب پیداک ہے، صاف ہے، صاف نہ۔ گوشے کہ اے شارٹ من کور کنی اور اے سنگتانی من کور کنی۔ کیونکہ نظارہ بس۔ نے کہ ٹیٹ سرا بھی بعد سونے کہ مات کگا۔ چو لوگ یا ما پترے، وال لٹ مورے، مار لٹ مورے نے۔ بسم اللہ کن کمبر، وہ تیرے لوگ وتی ہیں۔ کیسے بچے؟ ٹھیک ہو؟ یکی ودے نیٹورک کارانے، دومی ایشن کہ میں ہرچی کہ سنگت ہستاں، بچک گاراں۔ ہاں سنگت میں گاراں۔ مغرب بو، ما صبح نے تھی ورگ نہ بنائیں تو پدا ہمائیں نیمگا روگاں فون یات۔ قادر بھی اشکن گئے ہو؟ ہمود وتی کراچی؟ ہاں، وہ دی کراچی۔ گڑا من نزدیک کم بجا۔ اے بیا اشنار باز من لٹش دا۔ چالان بیتا یہ حساب۔ کیونکہ ضلع شما پٹنا شما گار ہے۔ سرا گار۔ سلام، شرف مند چاروک، امید شما دراہ وش برابر ہے۔ عید وشیں روچ شما درستانا مراد بات۔ شما دراہ امید ہیں کہ وتی فیملی اور گوں عید گوازینگ ہے، بلے ما اسٹوڈنٹ مے جیڑا سک بازاں۔ ما عید ءَ چہ حساب ءَ گوازیناں، مئے عید ءِ وشی مطلب ہمے سنگتانی کرا یک جاگہ بوگ۔ نو اے یک جاگہ بوگ ءِ واسطہ وشتریں چیز، بہترین چیز ایش انت کہ ما ڈنا برواں، آؤٹنگ بکناں یا کہ پکنک وغیرہ چیزے۔ گڑا مرچی عید ءِ دومی روچ انت، ما پلان کتا پکنک ءِ۔ ہمیشہ گون بگم بارے چی بھی دیما۔ شوق مینجمنٹ والے ایشے۔ ہمیشہ برکت ہے گاڑی کنشتے ذلیل۔ ہمیشہ سنگت پارٹی مارا گون پشتا نشتگا، میں سفر چو ہستیں کمو لمبا ہے۔ مطلب 3 گھنٹے تقریباً راہ بھی وہد انو بھی۔ وہد دیم خیر ما پلان زینے کتا ما صبح مالا اتکگا۔ سنگت پارٹی شما گندگا ہے، پشتا درو نشتگا۔ آمونج شکاری لوگانی استار چہ ڈیہا رخصت بو۔ جند چون چی حساب آئے؟ خوش خوش کے مردم۔ ادا ما اوشتاتے سنگت نان زورا اور یک فروٹ تلاشا۔ مثلاً وش۔ سفر وشترین چیز ہمیشہ منزل سر بوگ نے چی شد نا، سفر انجوائے کنگی۔ فی الحال من چو انجوائے کنگی، ما شما سر مبا۔ مارا گوشت نہیں بجا، مارا احساس بھی تو واقعی من سر بوگی ورگ بنائیں۔ گندے؟ روچے سرا مردم مزہ گرگائیں۔ خوش خوش کے۔ واجہ ما سرگودہ درت کہ گوں ہما نشتگوں انجوائے کناں، شما توکا ہچ نیست۔ ہاں، تئی انجوائے کن لتگا۔ پارٹی، ٹاٹا کنے، ٹاٹا کنے، لالے سے ٹاٹا کنے۔ او، اے دروچ کے راما ایر داتا وا۔ سبحان خزان بھی تقریباً ما 1000 فٹ برز اتکگاں۔ سرگودہ انچو گرم ادا وش۔ چی پیر بوگا شما؟ محسوس بوگا ہے نا؟ سک وش محسوس بوگا ہے۔ وش محسوس بوگا ہے نا؟ مر تو نہیں جاتا ہے، بس کے اندر آش پتا؟ جہنم میں جنت آتا۔ دو چائے، دو چائے انکل۔ دو، ہاں۔ جوان بیشار کسان نہ کر۔ ناکو واللہ کیا چائے ہے چاچا؟ مزہ آ گیا۔ بیا سنگتاں رکھے کہ گوں تنا دے نان تیار بے گھنٹے یا چائے میں وا کر دگہ ٹائم پاس نہیں۔ جھیل ہستیں دیما میں کسانے باریں کوام دریا چے آپ پیدا کے۔ پنجابی یک خاصیں گپے ایشیں کہ ہر جاگہ تو برو بچار کشت و کشاری ہیں، سبزی ہیں۔ نزانی تے سور در میں۔ مونج شکاری لوگانی استار چہ ڈیہا رخصت بو، مئی درد چہ کوہاں مستر بو، مئی درد چہ کوہاں مستر۔ وسرا ای جگہ رش ہے۔ آ وڑ شوق نہ انو حقیقت بیچارے۔ وسرا رشش کتا۔ واہ، گوادر و سک شوق ہے۔ اے کہ جنت است۔ بچکے جا شمار وش بوگا ہے؟ وش بوگا شمار نا؟ وش بوگا پا بل آپ سمجھے نہیں گئی، بڑی گٹری چیز۔ یہاں پہ گٹری، یہاں پہ۔ آپ چوشیں۔ بڑے گول گول بجے زور ہیں۔ دریائے، دریائے نہیں۔ ما یہ جھیل چارے۔ آ وڑ مزہ نیت کہ ما ایکسپیکٹ کتگا۔ واپس روگاں گاڑی نیمگا، بچک پرچہ مارا توار کنگا انو۔ برو بگرے، جا بگرے، بگرے۔ گپ چی وڑیں کہ معاملہ کم دگہ وڑا۔ معاملہ چی وڑ دگہ وڑا۔ بچکے مارا توار کو ایشی نان زرت، ما وتی زرتگی، اصل نانش نہ زرتا۔ سرگودا چودم درت کن، اودم نہ زرتگی، ٹیم تقریباً 3 بج بوتا۔ نانے و ترتیب نبو۔ ادا بچک اتکگاں تقریباً آخری دکان ءَ دن چاول زورگاں۔ بچک پشت بچاں رازاں لیک کناں۔ ہاں، بڑے۔ چن گوجنا جتا ملے شما رندا دست ورگ چے ٹیم تیار بی پدا؟ مشکل ہے بھائی، ہما شاکی 8، ہما صبح بھی 8۔ مطلب ناری نہیں، ما شام کنا، بازیں بچکے ناشتہ بھی نہ پتا۔ ہر چیز بارے چارا۔ شپے ورگ ءَ، ہر چیزی ورگ شپا۔ وقت ہم ڈم ڈم پیتا، چا چتا وٹی چ کوکر موکر نہ۔ بس گونڈوی بچکی، ما میں نشتو ریلیکس ہو۔ مئے یار چہ ڈیہا رخصت بو، آ مونج شکاری لوگانی استار چہ ڈیہا رخصت بو۔ بازیں گاڑی اے ٹائم مردم اتکگ، اے مردم روگ ءِ ٹائم میں۔ اے ٹائم انگا چو رش ہے۔ تقریباً جاگہ سرپاس ہوئے، جو بھی آ کہ مردم اے جاگہ نہیں تھا۔ ارے دیا، مردم گوشن کہ دیما جاگہ نہیں، شما ادا بوشتے، چلا چمارا پیدل روگی ہے، بارے چیز میں تیرائیں۔ پیدل من وغیرہ یہ چیز، بس ہمیشہ۔ نہیں، ابھی پانی والا۔ گاڑی تک چود بغیر۔ بیا، بیا۔ چدا انگا دیما گاڑی، پشتا چا چود مات کا انگا گاڑی را۔ مطلب سک رش ہے۔ چینج آ گئی۔ اے دبے انٹری منٹری کرائنے کی ہے۔ بارن چی بھی۔ چوشیں جاگہ نے کہ ٹکٹ سرا بھی، ٹکٹ پدا 500۔ ہاں، ایشیں کہ ما پتر تک روگا فیملی باز ہے۔ رش ہے موجود۔ اے پکنک پوائنٹ ہم مطلب بچار گونڈوانی واسطہ انجوائمنٹ کرنے واسطہ جاگہ بنائینتا۔ TDCP ریزورٹ۔ اے واجہ ہمے وہدے سوریں کہ ما اتکگاں، باغ جسٹ انچیں، مطلب، پچیں جاگہے بی، بلے تا کشت کشاری یا ٹکٹ سرا بقایا فیملی وغیرہ، مسجد، ریزورٹ تی ہستم، دگہ بازیں اسٹار وغیرہ لگتا۔ سراج پل تو چی گوشے، بلوچستان سک باز، مطلب، انچیں شوقیں جاگہ ہستیں کہ اودا اگر ٹورسٹ پروموٹ کنگ بی سک باز، مطلب، کہ زر اودا زر سکا باز کیت۔ گپ ایش انت کہ بلوچستان جنگی زون انت، اودا پروموٹ کنگ نہ باں۔ پروموٹ کنگ بہ مردم ترسا نہ آیاں۔ ارے۔ اے واسطہ۔ ما یقین ہے گوشی ادا کہ سبزگیں بلے آ وتی آپ کوانی وجہ بلوچستان وتی مٹ وت انت۔ ہمارے دیم ترا جنزان سنگت پارٹی روگا۔ وجہ میں پکنک پوائنٹ توکا گاڑی، لوگ، جاگہ، کشت و کشاری۔ اور مئے سنگتاں جنزانا۔ باریں کجام سر باں۔ اسکول وا۔ وانگ جائے۔ اسکول۔ ابے۔ ہاں۔ وہ اسکول لوگ ہم آج پکنک پوائنٹ ہے، رش بازار ہے، مسیت ہے۔ یہ کیا ہو رہا ہے بھائی؟ من نزان شما کلان شو لوگ یا ما پترے۔ وال لٹ مورے، مار لٹ مورے نے۔ جی راجستان ہے، اشتر مشتر بستا۔ لوگ موگ۔ پدا دگہ مردینی مرا دی۔ آ گوشگاں کہ انگا 6، 7 کلومیٹر ہیں۔ پیدل مرا وگا مو دل ترکاں۔ او تو مارا گوڑی انٹری زر ریچا کہ تگین چورائیں۔ چہ مثل ایک شوقیں جاگہ بہ بنائیں تے مردم سکون بوتیں۔ بزنس کنگے بھائی۔ زر کمانے کجام بھی طریقہ۔ بچا ہر کے عذاب ہے۔ مئے پیما گوں سامانانی گوما۔ پشتا بچار گرنگ گرنگی پہ بس زگن ترا۔ ایدو، ایدو گار بوتے تو۔ ایدو۔ او ایدو۔ ارے بچے تے گورکے مورکے مشین سوارے موارتے شرا۔ عید جانی آواز ہے۔ بیا۔ ہاں۔ ہر ہیلپ ما وا ہیلپ لیساں۔ بیا عید جان، مشت تو گار ہے۔ بسم اللہ کن کمبر۔ پتر لوگ وتی ہیں۔ نو راہ ہمیں دکاتا میں نو چون کنے۔ پتر، پتر۔ اے کوش کہ کشی تال دیاں، گیشی کار گساں بیگاہے، اے کوش کہ کشی حال دیاں۔ اے شمے سون ویلی ہیں۔ فوٹو ات کو آوڑ پیش داشتا، آوڑ نہیں۔ پنجابیانی پنجابی ہمیں کار راب چیزاں انچو ایڈورٹائز کنا۔ ترا لگی واقعی ہما وڑے، مطلب ریالٹی چا ڈیفرنٹ ہیں۔ غریبی جاگہ بو فوٹو ات کو انچو وش فیل کنگا تا۔ اے بھی عمران ہے، مئے ویلوگر۔ ولاگنگ اسٹارٹ کتا۔ شر مر بی ایس سی واسطہ۔ نوکے ویڈیو میں چی کریئٹر بی۔ منتوار جا، منتوار۔ تو عمران ولاگ بنائے نا؟ تو ہر چودا اپلوڈ کنے من بوگم لنک ڈسکرپشن دی، منی چاروکاں لازم چارا۔ بنائے من تی سر لنک کرا۔ اگا سرگودہ شمارا چارگی بی نا، سرگودہ سچویشن یونیورسٹی وغیرہ چارگی بی، منی آباد ما فارغ، منی آباد اگا ہستے وڑا عمران بیتے۔ عمران لازم سپورٹ بکنے بڑے۔ انشاءاللہ۔ اے گونڈو اے پس چارے نگاہیں، بایرو مردم کر رہے۔ کیسے ہو بچے؟ ٹھیک ہو؟ بکری چرا رہے ہو؟ جی۔ کہاں سے ہو؟ یہاں سے ہو؟ یس۔ کس گاؤں سے؟ یہ ہمارا گاؤں ہے کنیٹی باغ۔ کنیٹی باغ۔ یہاں مطلب یہ جو اوپر کا۔ اوپر کا ہے، جو فارم کے اندر ہے، یہی گاؤں ہے یہاں۔ اچھا۔ شام کے وقت، مطلب شام کے وقت آتے ہو بکری چرانے یا پھر صبح کے وقت؟ صبح کے۔ اچھا، چلو صحیح۔ کیا نام ہے؟ ظہیر احمد۔ ظہیر۔ پڑھتے ہو کہ نہیں؟ پڑھتے۔ یہاں پہ اسکول ہے فارم کے اندر؟ نہیں۔ کہاں پہ پڑھتے ہو؟ کبے کے۔ کبے کی۔ فارم کے باہر ہے اسکول یا پھر فارم کے اندر ہے؟ فارم کے باہر۔ دور ہے؟ جی۔ اچھا، چلو صحیح۔ باقی گونڈو اے دا پسے چارے نگاہ ہمیں دا۔ سون ویلی۔ زی شارے ہمیں داتا پا، زی شارے ہمیں داتا پا، شار چڈے آ رخصت بو، مئی درد چکوں آ مستر بو، مئی درد چکوں آ مستر بو، مئی یار چڈے۔ یکے وہدے نیٹورک کارانے، دومی ایشن کہ مئے ہرچی کہ سنگت ہستاں، آ ہمے راہ پیدا بوتگاں، دگہ ایشی راہ کیت ایں، سیم ہمے لوکیشن ءَ کہ بچک گار آں۔ مغرب انو ورگ ءِ ترتیب یا سبی مردم آں۔ ایڈونچر بو مرچی فعال ایں، فعال۔ نوشے ما اے جاگہ چہ روگاں، شوقیں جاگہ چا۔ جاگہ شوق ایں، بلے مسئلہ ایش کہ مئے بچک گار آں۔ پارٹی ہم آبشار ایں، درائے دا نشتگاں۔ صحیح فوٹو، فوٹو نہ بوگا، ویڈیو بنائے گا۔ مانی کس فوٹو نہ کشی، ویڈیو نہ بنانی، من وتارا گون کنگا، یہ دوستی مومنٹ ہے گوما۔ دیگہ راہ نہیں۔ ما روگیاں بچکانی کرا، سراج منا اودے نیش زورتی وات کہ برنے پرچا درا کوکارن کہ یار فوٹو کش، فوٹو کش۔ بیائے پاڑے۔ او۔ ہرچی نزانی باز ایڈونچر بوگا ایں۔ ہاں سنگت مئے گار آں۔ مغرب بو، ما سوبی نتی ورگ نہ بنائیں تا پدا ہمائی نیمگا روگاں فون یات۔ برزگی سر بچکن فونی کو۔ ہر دوستاں ما۔ اے بھی پارٹی جرا جرا ما سوبی نہ ما چا خرگا مرچی ایڈونچر بوگا ایں۔ پکنک نہ تو جنگلے تو ما شاپی گوازینگا اتکگا وسرا۔ بانگی آواز اشکنگا ایں؟ بانگی آواز اشکنگا۔ گوڑا من نزدیکا۔ اشکنگا بابا۔ ہاں، نادر فون۔ نادر بھی اشکنگا ایں۔ ہمود وت کرا چی؟ ہاں، اودی کرا چی۔ گوڑا من نزدیکا بجا۔ گوڑا من نزدیکا۔ یہ وجہ میں کوہ ایں، کوہ سارے تیوگیں ایریا آدم کوہ۔ یہ کوہ سارے لوگ بستہ وغیرہ تے ڈغار وغیرہ کشتا۔ اشتر مشتر ایں۔ یہ پل اندرا۔ مارا وتی ہما سنگتانی کہ اسکول کرا، اسکول است۔ یہ تیوگیں آبادی کوہ سرا ایں۔ ایشاں آخر کار ما دیستا با۔ ایشاں۔ ہر دا کاو ماہر ہونے۔ یہ اسکول کے دم اوشتاتا۔ ایشاں کہ تیوا آبادی لوگ موگ ایں، چاہے چہ برو درا۔ ایشاں ایشانی پکنک جاگہ۔ اے پکنک جاگہ اے۔ ایش، ایش۔ شما یار سک غلط کو۔ اے وہ جاگہ ہی نہیں۔ اودے برو آبشار ہم بچارے، اے کوہ ہم بچارے۔ سنگت ورگا ترتیب کنگا ایں، درا انچو نشتگاں پر بے وساں۔ سنگت نشتگاں دیوان ایں۔ تہاریں بلکیں ورگانی شمارا کمو باز شارٹ پیش داشت بکنے کہ دیوانی چیزی بھی بلکیں بچک شپا وتی وڑا ناچ دیوان کنا۔ تر پول نظر۔ چکن۔ گوشت شوک کنگا۔ گوشت شوک کنگا۔ بنانن ایشنی آپ کشگی آں، پچگی کم کے بیگ مار تکلیف داتا بلے۔ ڈسپوزل یار دو سے۔ چلگا ایں فی الحال، بلے دیوان ایں، وش ایں، انجوائے کنگا، راہ کہ سفر ما جتا، ایڈونچر بھی آئیت کو باز بوتا۔ سنگت روان استیں وتی وڑ دیوان ایں۔ ہاں۔ پیدا بلے اے جاگہ یار مارا دروہ تے آ جاگہ چون کمبر۔ من گوشی کو مشین۔ ابے بولا آپ۔ اے چوشیں بلے دے گلاس چیزی بھی مردم وا۔ اے پیت کو آپ رچگائیں چودا۔ اے ورگی آپی؟ ہاں۔ کیا رستا؟ وہ۔ سنگت ورگ مرگ وارتا۔ سچویشن اے وڑے کہ سنگت پارٹی چیز ترا۔ بلکہ سنبھال بکنے۔ اوہو۔ جائے بے اشنار باز من لٹش دا۔ لٹ مٹش مارا دا کہ مرا ہوگا۔ اے گاؤں، گاؤں کہ مطلب جنگل ہیں، جنگل بعد پدا لتے لوگ، پدا جنگل۔ تولگ مولگ باز ہیں بچکا، سنبھال بکنے۔ کوم مارگونے راشن کر کوچک میں کرا نسورے تھا۔ نزاناں۔ ما وتی پکنک جتا، ما ہمیشہ واتر بوگا ہیں۔ درائیں بچک ما یاد جائیں، پرچہ ما جنگل یہ تو کوئی گوزگا ہیں۔ ہمیں اس گوزگا ہیں کہ تولگ وغیرہ یہ چیز ہستے۔ آؤ، درائیں یاد جائیں۔ ایک منٹ ما سکے واسطے پوچھتا ہوں، کانڈی ہم کسی۔ باقی اسی مطلب ٹائمنگ کے ہستے بیگا 7 بجے، 7 بجے تک بند ہیں۔ ما کہ رات تک جنگل نشتہ تھا، دیر تک مگو۔ ٹاپنگ گوازی نہیں گرا تھا، بلے پولیس والا آ رہا تھا، تو ڈرائیور ہمودا۔ مارا فون پہ فون کہ بیا۔ پر تیار بو وا ہمیشہ جنزگا۔ سفر وشا، ایڈونچرس ولوگیا۔ مسترین چیز آ ورگ نہیں، مسترین چیز ایکسپیرینس کنگو۔ سنگتانی گما یا جاگہ واد گوازینگ، واد گوازینگ چی ابید آنی گما نندگ دیوان کنگ۔ ایک وشی فیل بی۔ راشی بچک ما دے گیٹ بنشتے ہیں یا سے سنگت توکا۔ باریں چی بی چی سچویشن بی۔ ایشن کہ شوشی دیر کتا ہے یا رول نہ منتے۔ سے سنگت وانی دا گپ ترانا برتی منزن چی بوگا ہے۔ یاری چالان بھی تے یا شما ایک شی گار تھی ضلع شما پٹک۔ یہ ور کڑا۔ چونا پارٹی شما پکنک، ہاں؟ اڑے مردم یہ کپتا۔ وقت وارے۔ روڈ سرا وقت۔ چے؟ ڈیسنٹ والے، ڈیسنٹ والے۔ راجپور۔ شما باقی سنگت نشتے، شما بعد میں تی اوورال ریویو بدے مرچی پکنک حوالہ۔ خیر، پکنک بابت من گپ بجن نا، درست ساری۔ مئے مقصد اینے کہ ما پکنک بکنے یا کہ ورگ برم بیا، صحیح ہے نا؟ ڈائریکٹ مگو یک انجوائمنٹ بھی، یک انچیں چیزی بھی، یادگار بھی۔ اچانک کا سڈنلی مطلب ما ہچ گمان نہ کتگا، بلے انچیں حسابا اے تر مانگیشانی توکا انچیں مطلب وشیں پکنکی بو۔ یادگاری بو واللہ، لاسٹ ٹائم ہے بلے یادگاری بزن چیزی بو۔ یا دوستاں ساری پکنک تو درستاں وشی ایش کہ سنگت زانگ بوتن کہ جام بڈے کہ جام بڈے نہیں۔ ما بھی لہتے چیز دیست کہ مینجمنٹ کوئی چونا اور لیڈر چونا۔ اولی گپ ایشی کہ مینجمنٹ کسا نہ منتا مرچی، ہر کسے وتی وڑا بوتا۔ اور دوم پکنک آل اوور سکا وش بوتا۔ پرچہ کہ پکنک یادگاری پکنکی بو، ری مر نان نہ ملے۔ اے درستاں بیسٹیں چیز۔ یک چکرے پدا ما گینگے گار بو۔ آوانی پٹک دومی پدا ما دو جاگہ بوتیں۔ گھنٹہ ادا ذلیلی۔ سیمی ذلیلی خوبصورتی تک مر پولیس آگے۔ ما رول پروشتا۔ ما جرمانہ بوتا۔ ما جرمانہ پے کو۔ ڈرائیور آ گرے۔ اے درا خوبصورت چیز بوتگا۔ پدا مئے سفر بوتا چھتا۔ ادارہ یک کو جمعہ سے شامت جناب کو سفر دیگه رایا۔ سکا وشیں پکنک بوتا منی نظرا۔ بلے آخری ما چاولے کو ٹیٹی وشیں بریانی کنی کہ شوقین نہیں۔ من گوشی شوقین نہیں، بقایا بر سنگت چی وشا، سنگتانی سرا ڈیپینڈ کا۔ بلے اوورآل پکنک سکا وش جو بوتا۔